بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أحبتي في الله، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذه اللحظة إن شاء الله نتحدث عن سيرة الرسول صلى الله عليه وسلم وأشرف نسبه عليه الصلاة والسلام. الرسول صلى الله عليه وسلم أشرف الخلق وأفضل الأنبياء وخاتم النبيين صلى الله عليه وسلم، وهو محمد بن عبد الله بن عبد المطلب ابن هاشم ابن عبد مناف ابن قصي ابن كلاب ابن مرة ابن كعب ابن لؤي ابن غالب ابن فهر ابن مالك ابن النضر ابن كنانة ابن خزيمة ابن مدركة ابن إلياس ابن مدر ابن نزار ابن معد ابن عدنان، وعدنان من ذرية إسماعيل ابن إبراهيم عليهما السلام. وأمه صلى الله عليه وسلم فهي آمنة بنت وهب ابن عبد مناف ابن زهرة ابن كلاب، وكلاب هذا هو الجد الخامس للنبي صلى الله عليه وسلم، وهما من أصل واحد يجتمعان في كلاب. أحبتي في الله، يروق بابدو تنكيستي وانتنو وليف دبرسنو ويسير رسول ربي صلى الله عليه وسلم نسب إساني شريفة إراها صفنا جتشا. كناف رسول ربي صلى الله عليه وسلم كما بيكمو على خلقيتي أكسم على أنبياتي على خلقي وجنو واني إساني أولي تكلين هنجرو ملائكة لين قايا قولي صحيح الرتي، وهو أشرف من الملائكة وأشرف من جبريل عليه السلام. رسول ربي صلى الله عليه وسلم جبريل اللي انجال اللي شرفك بني ربي رتي بك جبريل هنجهن قاف قرتي معراجة سن. كناف إسانا قرتي أشرف خلقيتي على أنبيوتاتي على أولو الأزميتي ورا قرتي مرنا قبا ورا شنن أولو الأزمي جدي ربنا قرتي بك تقوت لك هي سورة الأحزاب كيستي أفضل لي جرسني أمو رسول ربي صلى الله عليه وسلم. كنافسان أبان ساني عبد الله كعبد المطلب كهاشم، هاشم كعبد مناف كقصي كلاب كمران كعب كلؤيت، لؤي كغالب فهر مالك كنضريتي، ندرين كخزيمان مدركان كإلياسيتي، إلياس كمدر كنزاري، إيغسي نزار أمو معدي أمو كعدنان. هنگا أسيتي تنسمني رسول ربي صلى الله عليه وسلم متفق عليه إرتي ولي قلمان. بعد كان أمو هنگا إبراهيمتي مختلف فيه كيست والأبامي جرا روايانا قرتي حقا عدنانتي صحيحة جتة متفق عليه. كناف رسول ربي صلى الله عليه وسلم نسمني إساني كان إسانا قرتي كيس بهن أبوني إساني وروتا أما ست دبتا مكانا كايرت ولي قلمي كراها رسانيتين أمو كراها راتين اللي نسمني إساني هاتي إساني مكانسي آمنان توهبي وهبين كعبد مناف زهران ككلابي كني أكاكيو رسولا كان شنفاتي بكين إسان التوالقلن إسان هندي توكو أصلي توكو
bakki isaan irratti wal gahan kilaabii kana irratti wal gahan jechuudha. Kilaab ka murraati asirratti wal gahan jecha hundinuu rasuuli rabbii sallallahu alaihi wasallam ka Abdullahi ka Abdulmuttalib ka Hashim ka Abdi Manaaf ka Qusayyi ka kilaabi Zuhraan ka kilaabi Qusayyi illee ka kilaabi jecha naam bakkeen isaan itti wal gahan bakka kana. Kanaaf rasuulaa fi sallallahu alaihi wasallam haati isaaniillee nasabni isaanii tokko sharafa keessatti illee akkasuma tokko abbaan haadha rasuulaa qabiilaa isaa keessatti sayyida akkuma gartee abboonni akaakayyoonni rasuula rabbii sallallahu alaihi wasallam qureesha keessatti ammootu sayyida ta'an jecha. Kanaaf namni gariin aabaa rasuula rabbii sallallahu alaihi wasallam akka walalootitti ويتدبت مالجنا آباء سيد الورى على الرتب هو ابن عبد الله ابن المطلب عبد المطلب وهاشم عبد مناف ابن قصي ابن كلاب مرة كعب اللؤي وغالب فهر بن مالك والنذر قل كنانة كذلك خزيمة مدركة إلياس ومضر نزارهم قياس ثم معد بعده أدنان وبعد ذا اختلف الأعيان. إيجا كان أمو أدنان بودا واللبني ورينا قرتي علماء لكوسة كيستي واللبني جتا أدنان الراكاسي هاجا إسماعيلتي أدنان كوني ذرية إسماعيل كيس قرو هاجمتو أبوتا هاجمتو إسماعيلي في إسا جدو جرا خلافة جرا كوني اللي قرتي رتي ولي هنقلم نجتا. كناف رسول ربي صلى الله عليه وسلم horteen isaanii kana fakkaata ka isaan irraa bahan jecha. Hortee kana keessatti ummanni kun ummata sharafummaan beekamu ka arjummaadhaan beekamu ka agartee shahamaan beekamu warra agartee gootummaan beekamu ka adaba qabaachuun beekamu ka keessummaa jaalachuun beekamu. Qusayyiin kun akaakayyuu rasuula rabbii sallallahu alaihi wasallam namni agartee qureeshaa rattabee bakkee duraan isaan gara faca'anii jiran keessa laga makkaatitti walitti qabee jedhe isa. Namni agartee siqaayaallee warra agartee hujjaaja daima timira inaba kanneen agartanii kuree waan guddaa akka hawdii keessatti walitti qabee ummata hujjaaja obaasaa ture isa namni kana jalqabe isa. Akkasuma namni agartee warra hujjaaja kana nyaachisee waan adda addaa godhee fi isa tartiibessee jecha buusisiisee namni godhe isa. Akkasuma ammallee namni daaran nadwa kan jedhamu baarlamaana qureeshaa jechuudha. Bakka isaan agartee keessatti mari'atan mana marii isaanii bakka murtiin keessatti kennamu bakka baandiraan lolaa keessatti hidhamu bakka agartee aqdiin nikaa keessatti godhamu namni qopheesse isa kana. Kanaaf miizaan isaa miizaa hedduu yeroo gabaabduu tana keessatti lakkoofnee fixuun waan hin danda'amneef inshaallah haga kana nasaba rasuula rabbii sallallahu alaihi wasallam irraa beekuun barbaachisaa waan taheef kanaaf inshaallah darsii itti aanutti waan hafee itti hufna har'aaf ammoo asumarratti dhaabna. هذا وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.